السلام علیکم جی دا سیف اللہ سیف ناست جی دا خودم ریگولر کسٹمر دے او دا دو یو مار کرے دو بین راغل لے دو پ سوشل میڈیا ونی زمون دا نلی والا اسپیشل چپلی کباب دیر تعریف اوریدلو نو راضی چی دو نہ کمنٹ سوال چی دو لدا کباب سنگ والا کی دا زمون انوائرمنٹ ول دا تب بارے کی دا یو سو خبر یو جی سر رفاق بھائی السلام علیکم زمانم جی رفاق تے او پشاور سے تعلق ساتم دبئی کی میں یو ای کی 15 سال شو بنو پولاو چکم دغه دے کباب کی ادری رقم لوکیشن دے ٹیسٹ ډیر بہترین دے اسپیشل ز سے فلا بھائی انوائٹ کڑے ما چو ایراش یو ٹیسٹ کے پرائس ہم خ مناسب دے پرائس ہم خ مناسب دے او لوکیشن ددی لین سنیا دے ماشاءاللہ بہترین زبردست ٹیسٹ ہے کم ٹیسٹ را بلل شو یا او دے گنن دے یرا داغینم بہترین دے دا سے ٹیسٹ فرسٹ ٹائم لگدا کیمرے دا پر نے میں مدا خپل زما ریل ایکسپیرینس تے نوراشی چیک کی ٹیسٹ مو گوری کوالٹی مو گوری پرائس مو گوری قسم اصلی فری وو خری پیسے چارجز نشتا دے جی ڈیرا مننا سر تھینک یو سر انٹرویو نہ پھس پتا سر اس باہر لوکیشن وغیرہ شیئر کو او چکم مالک تے غنا بم معلومات کو پولاو بنو گل بالکل فریش کباب فریش غوخ استعمالی کلین صفائی نظام ڈیر زبردست ہے اور آ رہی تھی مالک سر ڈسکشن کو السلام علیکم عرفان بھائی سنگھ اخی طبیعت مخر ٹھیک ٹھاک استاد سوزنی دا ٹیسٹ ڈیر نمو ریسٹورنٹ منورا وہ اسپیشل واتا ادھی لوکیشن لگو آئی سر دا بالین سنیا کی دے دا بر سنیا دی کی دا بن حمود وکال سر بالکل ٹسٹ ہے اور دا نور الفجر روڈ مارکیٹ کے دا اس نوم بدل شو نور السنان ہوں گے دا بالکل بیک سائڈ تا لگا دا پرے چوک کی بن حمود وکال سر بالکل ٹسٹ تا او دری سمر ٹائم شو دا تقریبا دا قبود وکال کی 2 ایئرز تقریبا کمپلیٹ دا ستاس چپلی کباب دے ٹیسٹ ہو دا دی غوخ اس دا فریش غوخ دا دا بالکل لگا فروزن دا دا بالکل فریش غوخ نو قیمه جوړو او فرسٹ سپیشل ستاس وڑان دے او دن تک پخوم ستاس مخ کی دا تاسو رمون دا کم دا کیبن ایریا دا دم تاسو پخې وخې دا بالکل لگا کسٹمر کو مخ کی مون جوړو چې دا تسلی شو خو فریش چپلی کباب دا خو سپیشل دے دن علاوہ بنو پلاو دا مون سپیشلیٹی دا اور دن علاوہ چکم دا مون سر مٹن کے او چکن کی وائڈ ہنڈی چکم دا غدم دیر سپیشل دے اور دن علاوہ سویٹس کی مون سر کھیر او دا بنو سو سپین آلوہ وائڈ آلوہ ڈیلیوری ستا سو پورا لین کی دے کنا ڈیلیوری جی سر ڈیلیوری زمون دا تلابات سر ہم کنیکٹڈ یو مون نون سر ہم کنیکٹڈ یو دن علاوہ مون مین بل ڈیلیوری سو پورا لین کی پورا لین کی جی سر ستا سو نور برانچو نشتا جی سر زمون یو خدا دا مین برانچ تے الین سنیا کی ادھر علاوہ زمون سے کم دویم برانچ تے آغا پا شارجہ موے لگی دے فائر سٹیشن روڈ باندی اسٹیل پینٹ تنیز دے آل دکی بس عوام تا ویورز تا دعوت تے چی ورشی چھک تی کی جی جی بالکل زمون دقا ویورز تا دا خواست تے چی لگا خلق کو نیگیٹف کمنٹس اکثر خلق دیر زیاد کی گنا تس پا آغا بندی ہے نا دا کئی گئے تس با پخپل راش شیدن تا کئی ٹیسٹ پخپل آغا رے ٹیسٹ تو کئی چک کئی بالکل پخپل راش تجربہ بموشی ارسا پخپل ٹیسٹ کی گنا کم کہ تس تا دیر ام تعریف کم چی تس پخپل سکلی نہیں نو تس تا بیاندہ جانے لئی تس پخپل راش ٹیسٹ کی بیاخ پل فیڈ بیک رکھیں گے اوکے شکریہ دا کسٹمر ماشاءاللہ ناستی دا اوگورے ماشاءاللہ دا اوگورے باربیکیو او ہائیجین مکمل سیفٹی دا کلیننگ مکمل خیال ساتھی خراس انڈے والا دا بیالی کنا جی موسا انڈے والا ہم اس کا دے موسا نلے والا اسپیشل کباب ہم دے اور سادہ ہم دے پکی جنہی خلق جاگا انڈے والا نلے دوڑا نخو خیر ہم آگو دا پر لگے سادہ بیا پکاو تو موسا نارمل سپائسی دا سمر پر آرڈر بندی ڈیپینڈ کئی چھے آگا نارمل غواڑی آگا سپائسی غواڑی آگا لگا سمر غواڑی کنا تو پوٹل دا آگا آرڈر بندی ڈیپینڈ کئی دا کیما بلکل فریش تھا بلکل فریش کیما دا سبتا سوینی یہ کسا ساچا ہوئی دیکھیے سر دا زمون سر بیف کیما دا بیا کسٹمر پر آرڈر مطابق مون پکی انڈا ہم استعمال ہو نور آگا مثالی مثالی دا ڈفرینٹ مثالی دی کرا دا پکی استعمال ہے سر
شین مرچ کې نه دا کوم مصاله ده دانیل امخ کې زیره نه ده دا ټماټر دي اند امید لرم چې ویډیو بستا سو خوخه شي وی وی او زما تاسو ته دا درخواست چې راشي ټیسټ وګوري که تاسو یې کی او ډیر به زیات خوخ شي پرایس یې خو مناسب دی او دې سره تاسو نه اجازه غواړو که ویډیو مو خوخه شي وی لایک کړئ شیر کړئ کمنټس وکړئ او دعا کې یاد ساتئ السلام علیکم